خاصة في باريس، لأن الحراك في الجزائر دخل في واحد لاطريف سانيتير، في واحد الهدنة الصحية مع كورونا. دونك واش بقى خاصة باريس اللي تبان عندها الحشود وتموبيليزي، حاولوا يأدلجوه. ثانيا شيطنت بعض رموز من رموز الحراك والسياسيين المعارضين باش ندخلوا في واحد المتاهات ايديولوجيه ويرجعوا بنا للتسعينات، من بعد الناس تبدا تتضارب والعسكر يتفرجوا فينا. يعني اوليو نحيو العسكر من السياسه، من بعد نروحوا نديروا السياسه بحريه، ومن بعد نضربوا السياسيين بيان سور، باسكو لي بروجي فون سافرونتي، سي نورمال اون ديموكراسي، سي نورمال كو اون ديموكراسي لي بروجي سافرونت دون مانيير باسيفيك. يعني المشاريع السياسيه تدخل في جدال وفي خصام سياسي، والشامي شامي والبغدادي البغدادي والصندوق، ومن بعد يفرقنا بين الناس. اليوم يعطي هذا ويحط هذا في المعارضه، بالك غدوه 5 سنين ابري هذا يرجعوا المعارضه، واللي كان في المعارضه يدي الحكم. هذه هي السياسه، وهذا هو الهدف الذي نعمل ونناضل من اجله منذ سنوات. اذا ظهور هذه الجماعه تاع دوبل امبوستور، وندير واحد المصطلح. السلام عليكم خوتي، ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. المحروسه معكم دائما وبالمرصاد. يحيى مخلوبه، رساله موجهه لك. انت راك تقول بلي الحراك في الجزائر راهو في طريف سانيتير، راهو في هدنه كما تقول. واش بقات لكم ماماكم فرنسا اللي هي مدعمتكم، اللي هي مطبعتكم، وانتوما بسببكم راكم تطبعوا في الشعب. وقضية الحراك في الجزائر ماهوش يخرج لأنكم أنتم وسختم الساحة السياسية الجزائرية. بسببكم الشعب ما ولاش يأمن في السياسة. بحال بالكم بلي نتوما أبواق فقط، تنبحوا برك، ما عندكمش دي سوليسيون ولا ما عندكمش هكا حلول ولا هكا، مكانش. وتتكلم على الجيش الجزائري زعما حابين ينوضوها بيناتكم، ومن بعد الجيش الجزائري يبدا يتفرج فينا. يا سي محمد، نتوما راكم في بلاص ريبوبليك في فرنسا، بيناتكم راكم تتاكلوا. واش دخل الجزائر واش دخل الجيش؟ خوتي بلا ما نطول عليكم، الخبر جاي يقول ان الرجل كيليغ فايلا داك دينيغ جبت التحرير يدخل في الدار. سلام. يقول هذا الانسان خرج سب طابو وزيطوط، الحد اللي موراها جاو الجماعه تاع دوبل كولتور، وبعد الاخوان ربي يهديهم عطاوهم الميكرو او نون لا ليبرتي ولا ديموكراسي. يعني كي احنا رانا بنينا الديمقراطيه ورانا بنينا الحريات بون سي با غراف، بصح كي مدوا لهم الميكرو واش داروا هاد الناس؟ بداو يسبوا في الاسلاميين اون جينيرال، وجبدوا اسماء مرادين اساس كريميناليتي تماك. Je voudrais d'abord marquer quelques faits essentiels. D'abord, je n'accepte pas la sélectivité. On ne parle pas de la mort de X pour oublier celle de Y, quelles que soient ces personnes. Pour moi, tous les Algériens qui ont été assassinés, qui ont été tués dans cette tragédie que nous avons connue, méritent le respect et méritent d'abord qu'on fasse la vérité sur ce qui s'est passé. Je n'accepte pas les étiquettes collées ici et là. Celui-là, un intellectuel qui a été tué par un intégriste, on présente bien sûr sous une forme qui plaît à un pouvoir donné, qui plaît à certains courants politiques donnés. Moi, je ne fais pas de la surenchère politicienne sur les victimes. Il faut dénoncer tous les crimes. Et aujourd'hui, il ne suffit pas de dénoncer. Et c'est là où j'interpelle tous les soi-disant intellectuels et démocrates. Venez avec nous et recherchons la vérité sur ce qui s'est passé dans notre pays. Pourquoi n'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? Ce dirigeant islamiste réfugié en Suisse appartient au courant dit djihadiste qui regroupe beaucoup d'universitaires. Il est très actif dans les réseaux du Fils à l'étranger. Écoutez, nous n'avons pas à sombrer dans la médiatisation, dans la sélection, dans la condamnation de la mort. Personne n'a pleuré nos morts parmi ceux-là. Bien plus, tout le monde a applaudi. Je pense que sur un plan, encore faudrait-il être sûr de qui a tué qui à telle et telle période, mais je dirais que pour certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse et qu'ils ont payé ce prix. Certains ont choisi
donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse, et qu'ils ont payé ce prix. Que ces intellectuels de gauche aient le courage d'assumer leur action, qu'ils disent nous nous sommes engagés dans une guerre et que certains d'entre nous ont payé de leur vie, qu'ils en fassent des martyrs pour eux, qu'ils en fassent des martyrs pour eux, qu'ils en fassent des martyrs pour eux, qu'ils en fassent des martyrs pour eux. Monsieur là-bas, je vois, nous sommes un peu aveuglés par la lumière. Je vais peut-être commencer puisque j'ai le micro. Ah oui, alors effectivement. Bah, vous prendrez la parole un peu plus après, monsieur. Je me présente en 2 mots. Mon mari est algérien et il a travaillé en tant que journaliste pendant la décennie qu'on a appelée plus tard noire. Moi, je suis par ailleurs française, donc on porte, je crois, enfin en tout cas moi, tout Français qui a un peu une conscience porte une certaine, en tout cas, culpabilité un peu inhérente, comme vous l'avez rappelé tout à l'heure. Je crois que le passé a induit certains comportements, mais enfin, on ne voudrait pas faire des raccourcis. Pardonnez-moi, Oui. Est-ce que vous pouvez poser votre question? Parce que je crois Oui. que beaucoup de gens veulent poser une question. Alors, donc posez plutôt des questions que des commentaires. Je vais essayer de faire Pardonnez-moi. On a vu dans le film Mourad Dina, qui est peut-être d'ailleurs dans la salle, non, qui est donc un ancien du FIS, qui vit tranquillement au Pénard à 2 pas de là, à Mérin, à Genève, et dont on réclame ponctuellement l'extradition, je sais pas, de guerre lasse, en tout cas, on le laisse vivre ici tranquillement. On dit qu'on peut pas établir les responsabilités, mais si on n'arrive même pas à extrader quelqu'un qui vit dans un état de droit, et je voudrais juste finir, on l'a vu dire dans le film, grosso modo, les journalistes qui ont été assassinés, 103, hein, si mes chiffres sont bons, pour les journalistes, mais il y avait les artistes, tous les autres intellectuels, les médecins, finalement, c'est bien fait pour leur gueule, fallait en payer le prix. Attendez, là vous êtes dans un commentaire, on a compris. Non, alors ma question, alors je rassemble les idées, donc Mourad Dina qui est un Mérin, bon. Non, mais on n'arrive pas à extrader un homme qui vit dans un état de droit. Comment établir toutes les énormes responsabilités par ailleurs? Voilà. Excusez-moi, j'ai fait au mieux. Quelqu'un veut répondre? لكن اليوم 2019 و2020 الاسلاميين الجزائريين وعلى راسهم الشيخ علي بالحاج ايزون بروغريسي، تحبوا ولا تكرهوا، غير الا انتم عاميين ولا ما تحبوش الحقيقه ولا انتم عندكم حق مرض، واللي مريض يروح يداوي يشرب دواء ولا يروح يرقي ولا يروح يشوف عند بسيكياتر. انا نهضر مع الناس اللي ما عندهمش الغل في قلوبهم. الاسلاميين ايزون بروغريسي، حتى هذاك الخطاب الشعبوي اللي كان في التسعينات ما ناش نشوفه فيه. الشعارات اللي كانت في التسعينات انا نعرف خاوه تاع الفيس في الجزائر مانيفيستيو وشفتهم شخصيا في الري ميشلي شاعري دو شهران اكستراوردينير. ايزون كومبري فهموا لي زيرو وفهموا لي زونجو تاع اليوم، المخاطر تاع اليوم فهموا. دونك هذيك الشعارات اللي كانت دير واحد الشيء من التشنج والاستقطاب السياسي داخل المجتمع ما ولاوش يديروها. انا ما استناش الشادلي ولا خالد نصار ولا اي واحد اخر يقول لي انت ما ديرش السلاح، تضربني نتايا وانت المعتدي ودير قانون انت بداك ومن بعد تقول لي نتايا راكم سلاح اورد لوا. انا اورد لوا ايه بصح مانيش اورد للقران الكريم، انتم اورد القران الكريم واورد السنه تاع النبي صلى الله عليه وسلم. انا جو سوي اورد لوا. يخوفوا بينا حتى ولاو مسلمين ايه ما كاش سلاح ما نديروش السلاح، ندير السلاح بركم بالك عاد يقولوا هكذا ندير السلاح وندير الكراش. هاي يخوفوا فينا. ربي قالنا في القرآن الكريم ودوا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة. ربي قالنا في القرآن الكريم خذوا حذركم وأسلحتكم. أنا ما نخليش كلام الله ونتبع كلام البشر. كلام الله أولى. الإسلام يرفض العصا لما الناس يعتدوا عليه. حقنا ندافع على انفسنا. نعم نرفد السلاح كما رفدوا الاب تاعي، عاود حنا عنده سلاح بالكراش رحمه الله. نرفد السلاح لو كان
يخرجوا لنا طريق نرفد السلاح هكذا، ولو كان نجيبوا من طاطاوين ماشي من فرنسا. لا بد الشعب الجزائري بالطريقه السلميه لازم يدير ثوره في اول نوفمبر على دستور العصابه الغالبه، ولا بد ان يعني كما اسقط العهده الخامسه لابد في اول نوفمبر نسقط ايضا يعني دستور هذا العصابه، وحتى ندخل الحبس ولا نموت ولا يحدث لنا ما يحدث هذه ضريبه. لا بد الشعب الجزائري بالطريقه السلميه لازم يدير ثوره في اول نوفمبر على دستور العصابه الغالبه، ولا بد ان يعني كما اسقط العهده الخامسه لابد في اول نوفمبر نسقط ايضا يعني دستور هذا العصابه، وحتى ندخل الحبس ولا نموت ولا يحدث لنا ما يحدث هذه ضريبه. معناه هذا شيخ علي بالحاج، ما معناه هذا الكلام يعني؟ ما معناه شيخ علي بالحاج؟ سا كوبي.